باتۇر كىچىك پېنگۋىن. دوغىلاققىنا كەلگەن ئۈچ كىچىك پېنگۋىن بېلىق يەۋاتاتتى. پېنگۋىننىڭ ئاكىسى پوسى بىلەن ئاچىسى پودو ياۋاشلىق بىلەن بېلىقلىرىنى يەپ تۈگەتتى. لېكىن ئۇكىسى پوپپېر تۈكلۈك قۇرت قورچىقىنى ئويناپ، بىر تالمۇ بېلىق يېمىدى. تۈكلۈك قۇرت قورچاق پوپپېرنىڭ ئەڭ ياخشى كۆرىدىغان ئويۇنچۇقى ئىدى. ھەي، پوپپېر، بېلىقىڭنى تېزراق يېمىسەڭ، بىگىز چىش كېلىپ، بېلىقلىرىڭنى بۇلاپ كېتىدۇ، دەپتۇ ئاكىسى پوسى. بىگىز چىش دېگەن ھېلىقى مىجەزى چۇس قېرى دېڭىز پىلىغۇ؟ ئۇنىڭدىن كىم قورقاتتى؟ ئىشقىلىپ مەن قورقمايمەن، دەپتۇ پوپپېر قاقاقلاپ كۈلۈپ تۇرۇپ. ئۈچ كىچىك پېنگۋىن بېلىقلىرىنى يەپ بولغاندىن كېيىن سۇ ئۈزۈپتۇ. لېكىن پوپپېر بولسا قورسىقىنىڭ ئۈستىدىكى تۈكلۈك قۇرت قورچىقىنى ھۆل بولۇپ كەتمىسۇن دەپ، قورسىقىنى يۇقىرىغا تومپايتىۋېلىپ سۇ ئۈزۈپتۇ. پودو بۇنى كۆرۈپ ئۇھ تارتقىنىچە، ھەي، پوپپېر، ئەمدى تېزراق ئۈزمىسەڭ، بىگىز چىش كېلىپ سېنى ئېلىپ قاچىدۇ، دەپتۇ. بىگىز چىش؟ ئىشقىلىپ مەن ئۇنىڭدىن قورقمايمەن، دەپتۇ پوپپېر قاقاقلاپ كۈلگىنىچە. سۇ بەكلا سوغۇق بولغاچقا، پېنگۋىنلار توڭلىغىنىدىن تىترەپ كېتىپتۇ. ئۇلار بىراز ئۈزۈپلا قىرغاققا چىقىپ، بىگىز چىش ئويۇنى ئويناپتۇ. پودو «ۋا!» دېگىنىچە، «مەن بىگىز چىش، مەن سېنى تۇتۇۋالىمەن!» دەپتۇ. پوسى بىلەن پوپپېر قورسىقىنى تۇتۇپ تازا كۈلۈپتۇ. ئۇخاقاقاقاقاق. پوپپېر ئىرغاڭشىغىنىچە قار دۆۋىسىنىڭ ئۈستىگە چىقىپ، چىرايىنى بەتبەشىرە قىلىپ، «ماڭا كەلدى، ماڭا كەلدى! مەن دېگەن بىگىز چىش، مەن سىلەرنى يېسىماق قىلىۋېتىمەن! ھويت، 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 ھويت!» دەپتۇ. پېنگۋىنلار كەچ كىرگۈچە خۇشال-خۇرام ئويناپتۇ. ئەمما پوپپېرنىڭ تۇيۇقسىزلا ئوينىغۇسى كەلمەپتۇ. «پوپپېر، قورسىقىڭ ئاچتىمۇ؟» دەپ سوراپتۇ پوسى. «پوپپېر، ھېرىپ قالدىڭمۇ يە؟» دەپ سوراپتۇ پودومۇ. پوپپېر گەپ قىلماي ئېغىزىنى پۈرۈشتۈرۈپ يىغلاپ كېتىپتۇ. «مېنىڭ تۈكلۈك قۇرت قورچىقىم يېتىپ كېتىپتۇ.» كۆپچىلىك ئالدىراپ تۈنەپ پوپپېرنىڭ قورچىقىنى ئىزدەشكە كىرىشىپتۇ. ئۇلار سۇ ئۈستى ۋە سۇ ئاستىنى ئىزدەپمۇ قورچاقنى تاپالماپتۇ. ئۇلار ئۆڭكۈرنىڭ ئىچى ۋە سىرتىنى ئالىق قويماي ئىزدەپمۇ قورچاقنى تاپالماپتۇ. «تۈكلۈك قۇرتۇم، سەن قەيەردە چۈشۈپ قالغانسەن؟ سېنى باشقىلار تېپىۋالغاندىمۇ؟» پوپپېر كۆڭلى يېرىم بولغان ھالدا شۇنداق دەپتۇ. ئاسماننى قارا بۇلۇت قاپلاپ، ئەتراپنى قاراڭغۇلۇق بېسىپتۇ. قار يېغىشقا ئاز قالغان بولسىمۇ، كۆپچىلىك ئىزدەشنى توختاتماپتۇ. پوسى قانىتىنى ئېچىپ، پوپپېرنىڭ دولىسىدىن تۇتقىنىچە، «سەن چوڭ بولدۇڭ، كىچىك بالىلارنىڭ ئويۇنچۇقىنى ئوينىمايسەن، شۇنداقمۇ؟» دەپتۇ ئۇنىڭغا تەسەللى بېرىپ. «تۈكلۈك قۇرت ئويۇنچۇق ئەمەس،» دەپتۇ پوپپېر كۆڭلى يېرىم ھالدا. «ئۇ مېنىڭ دوستۇم.» كۆپچىلىك ئۆيگە قايتىشقا تەمشىلىپتۇ. بۇ ۋاقىتتا پوپپېر تۇيۇقسىز، «توختاڭلار، توختاڭلار، ئېسىمگە كەلدى، تۈكلۈك قۇرتنىڭ قەيەردىلىكىنى بىلدىم!» دەپ ۋارقىراپتۇ. ئۇ قار دۆۋىسىدىن ئۇچقاندەك سىيرىلىپ چۈشۈپتۇ-دە، «تۈكلۈك قۇرتۇم!» دەپ ۋارقىراپتۇ. «مەن سېنى ئۆيگە قايتۇرۇپ كېتىدىغان بولدۇم!» قار ئاسماندىن خۇددى ئۇسسۇل ئويناپ چۈشۈۋاتقاندەك يېغىشقا باشلاپتۇ. پوسى بىلەن پودو پوپپېرنىڭ ئارقىسىدىن قوغلىغىنىچە، «پوپپېر! پوپپېر! تېز قايتىپ كەل!» دەپ ۋارقىراپتۇ. پوسى توساتتىن توختاپ قاپتۇ. ئۇ چوڭقۇر ئۇھسىنغىنىچە، «چاتاق بولدى!» دەپتۇ. ۋاھ، پوپپېرنى بىگىز چىش تۇتۇۋاپتۇ. بىگىز چىش ئاغزىنى ئېچىپتۇ. ئۇنىڭ ئىككى تال ئۇزۇن چىشىدىن قورقۇنچلۇق نۇر چاقناپتۇ. بىگىز چىش تۇيۇقسىز كۈلۈپ كېتىپتۇ. ئۇنىڭ كۈلكە ئاۋازى جاراڭلىق بولۇپ، خۇددى چاقماق چاققانغا ئوخشايدىكەن. قىق، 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 قىچىق، قىچىق، قىچىق دېگەن غەلىتە ئاۋاز ئاڭلىنىپتۇ. ئەسلىدە پوپپېر تۈكلۈك قۇرت بىلەن بىگىز چىشنى قاچىلاۋاتقان ئىكەن. پوپپېر پوسىغا، «قارا، بىگىز چىش مېنىڭ تۈكلۈك قۇرتۇمنى تېپىۋاپتۇ!» دەپتۇ. باتۇر پېنگۋىن پوپپېر كېيىن ھەر بىر پېنگۋىنغا بىردىن تۈكلۈك قۇرت قورچاق ياساپ بېرىپتۇ. شۇ ئىشتىن كېيىن بىگىز چىشنى قاچىلاش كۆپچىلىكنىڭ ئەڭ ئامراق ئويۇنىغا ئايلىنىپتۇ.